सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ात अक़दस ते करोड़ां दरूद। सलाम इज़्ज़ो नियाज़, सलाम मोहब्बत व खुलूस व एहतराम तमाम खुलफ़ाए राशिदीन, सहाबा इकराम, ताबईन, तबा ताबईन, तमाम अहले बैत, शुहदाए करबला, तमाम वली, कुतब, गौस, अब्दाल, कलंदर, सारे वसेब दे मिठे प्यारे सोने लखीने लोग जिन्होंने अच्छे अच्छे काम किए, अच्छी अच्छी गाली की, अच्छे अमाल, अफ़आल और अकवाल दे नाल जिंदगी गुजारी, उन्हां दी अजमत को ढेर सारा सलाम। सारे निके निके फुल बहाल, सारा कल, सारा मुस्तकबिल, सारे वेड़े दियां रौनकां, सारी दुआ है कि अल्लाह ताला दी ज़ात इन्हां को हसदा वसदा रखे, फुल्लां वारगू महकदे और चहकदे रावन सच्चा पक्का मुसलमान, और इन्हां को अल्लाह ताला दी ज़ात नबी अकरम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ात अक़दस दा गुलाम बनन दी तौफीक अता फरमावे। आमीन सुम्मा आमीन। इंशाअल्लाह सब दे बालां दा नसीब अच्छा होवे। सरिया पर्दा नशीन मामा बहना ते बेटियां, सरी दुआ है कि इंशाअल्लाह सब दे शर्मा ते पर्दे कजरा में सब दे बेटे बेटियां दा नसीब होवे अच्छा। कुछ आमीन सुम्मा आमीन। नींगर जवानों और वाजिबुल एहतराम बुजुर्गो, अस्सलामु अलैकुम, अस्सलामु अलैकुम, अस्सलामु अलैकुम। जी जनाब, मस्त एफएम 103 मुल्तान दा प्रोग्राम स्वीट सवेल विद आरजे असलम सियाल। आज जनाब मंगल दी दीवार है जंगल दे विच मंगल तोड़ा फरमाइशी सिलसिला होने थोड़ी देर बाद शुरू थी रहे। पहले कुछ कम दी गाल थी वने, कुछ इस्लाह दी गाल थी वने, कुछ इस्लाह अहवाल दी गाल थी। राब्ता तुसा करना जनाब 0614780046 यानी 0614780046। और अगर तुसा मैसेज करना है अपने मोबाइल दी राइट मैसेज ऑप्शन है, क्लिक सो MTN छोटी स्पेस नेम एंड मैसेज और भेजना है 6278। जी जनाब, प्रोग्राम दी इब्तदा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इरशाद पाक अल कासिबु हबीबुल्लाह, अल कासिबु हबीबुल्लाह। कसब करन वाला, मेहनत करन वाला, अपने हाथ नाल जायज जराए नाल रिज़्क हलाल अपने वास्ते, अपने बालां वास्ते, अपने हक हमसायां वास्ते, अपने रिश्तेदारां वास्ते जेड़ा अपने हाथ नाल मेहनत करके रोजी कमांदा है, ओ अल्लाह तबारक व तआला दा दोस्त है। और अल्लाह तबारक व तआला जे को दोस्त बना गिने उंदा कोई कुछ बिगाड़ नहीं सकदा, उंदा कोई दुश्मन थी नहीं सकदा, और जिंदे नाल अल्लाह ताला दी दुश्मनी थी वने उंदा कोई दुनिया ते दोस्त थी नहीं सकदा। कितना बड़ा एजाज है साडे मजदूर वास्ते, साडे किसान वास्ते, साडे मेहनत कश वास्ते, साडे जितने भी दस्तकार हैं, हाथ नाल काम करने वाले जितने भी मेहनत कश हैं, उन्हां दे विच दिरखान आवेंदा है, उनदे विच कुम्हार आवेंदा है, उनदे विच सुनार आवेंदा है, उनदे विच मोची आवेंदा है, उनदे विच नाई आवेंदा है, उसदे विच जितने भी दस्तकार हैं, किसान है, उसदे विच मजदूर है, तमाम तबके जितने भी हैं साडे सारे दे सारे कसब करन वाले हैं, मेहनत नाल अपने हाथ नाल रिज़्क हलाल कमावन वाले हैं ये तबकात, और ये अल्लाह दे दोस्त हैं। अल कासिबु हबीबुल्लाह। हुण चोर आखे मैं ही कसबी हाँ, डकैत आखे मैं भी कसबी हाँ, जखीरा अंदोज आखे मैं भी कसबी हाँ, मिलावट करने वाला आखे मैं भी कसबी हाँ, नाजायज मुनाफा खोरी करने वाला आखे मैं भी कसबी हाँ, तो एक कसबी दी मुकम्मल और जामे कंप्रीहेंसिव डेफिनेशन नहीं। कसबी को जेड़ा अल्लाह ने दोस्त फरमा दिता, उसकी एक पूरी तारीफ भी दस दी, पूरी उसकी एक डेफिनेशन है, और वो डेफिनेशन ये है कि और रिज़्क हलाल कमावे, कसब करे तो रिज़्क हलाल ते करे, खुदा ते उसदे रसूल ते इस्लाम और कुरान पाक दे दसवे रस्ते दे मुताबिक अगर वो मेहनत करेंदा है, कसब करेंदा है, रोजी रोटी कमांदा है जायज यानी फेयर मीन्स दे जरिए, ता ओ अल कासिबु हबीबुल्लाह दे जुमरे चांदा है, ओ उस तारीफ दूते पूरा उतरदा है जे को अल्लाह दोस्त बनेंदा है। पिछली बार एक रिपोर्ट पढ़ी जिंदे विच तज़किरा आई कि जनाब 226 जेड़े सनतकार हन, एरिस्टोक्रेट्स हन, ओ जनाब फौत थी गए। मुअज़्ज़िज़ ख़वातीनो हज़रात, मैं पूरे वसूक ते यकीन नाल आदा अल्लाह सब ते अपना करम रखे। दरीचा बेसदा कोई नहीं है, अगरचे बोलता कोई नहीं है, असा कह को काम अहम नहीं आख सकते, असा कह कीड़े मकोड़े को भी
کم اہم نہیں آکھ سکتے. ایک موقع تے حضرت موسیٰ علیہ السلام ہم کلام ہن اللہ تبارک و تعالیٰ نال تے ایویں ہی ذہن چ گال آ گئی کہ یا اللہ ایڈی وڈی تیری کائنات ہے، کئی ہزاراں مخلوقات پیدا فرمائیاں تے چرند پرند نباتات و جمادات، زمین تے چلن والے جانور، اڈن والے پرندے، انسان، جن، سب کچھ پیدا کیتا. اگر ایک کرلی کو پیدا نہ کرے ہاں کیا فرق پوندا ہے تیری کائنات وچ؟ غیب وچوں ندا یا موسیٰ مزے دی گال ہے کہ تھوڑی دیر پہلے کرلی یا گال پہ کرندی ہے کہ اس چچرے موسیٰ کو، توتلے موسیٰ کو اگر پیدا نہ کرے تو کیا فرق پوندا ہے، تیرے بہوی تے 1,24,000 پیغمبر ہیں. سو ثابت ہوا کہ کوئی شخص غیر اہم نہیں. سادہ مقصد کسی دی تضحیق یا کم وقتی ظاہر کرنا نہیں، مگر زمینی حقائق جڑے اتواری سماعتاں تک پہنچاونا انتہائی ضروری ہے. کہ 226 کیا 2,26,20 اگر صنعت کار اور ریسٹوکریٹس لینڈ لارڈ انتقال کر ونجن تا کوئی خاص فرق نہیں پوندا. کوئی کسان فوت تھی ونجے، کوئی محنت کش فوت تھی ونجے، کوئی دھوبی فوت تھی ونجے، کوئی نائی فوت تھی ونجے، کوئی موچی فوت تھی ونجے، کوئی کبھار فوت تھی ونجے، کوئی سنار فوت تھی ونجے، کوئی محنت کش فوت تھی ونجے، پوری دنیا چ محنت کش فوت تھی ون پائے ونجن تا دنیا دے وچ بحران آوے سی، دنیا زندہ نہیں رہ سکتی. 70-80% تہاڈی آبادی ویسے ہی مر ویسی انہاں محنت کشاں دے نہ ہون دی وجہ تو آکو گھر پانی پا کے دیون والا کوئی نہ ہو سی. گھر والی کام کرنے والی مائی دی اتنی اہمیت ہے تساں سوچ نہیں سکتے. یہ جڑی تہاڈیاں بیگمات چٹیاں گوریاں لال سرخ خوبصورت تو کو پریاں نظر آندیاں ڈیو ٹو ماسی کام کریندی ہے تا او خوبصورت ہے، ماسی کام کریندی ہے تے تہاڈی بیگم چٹی گوری ہے، ماسی پوچا دیندی ہے تے تہاڈی بیگم سمارٹ ہے، ماسی پوچا دیندی ہے تے تہاڈی بیگم دے منہ تے چھائیاں کوئی نہیں. ماسی کام کریندی ہے، اگ تے باندھی ہے، کھانے پکیندی ہے، مشین لیندی ہے واشنگ مشین تا تہاڈی بیگم دے ہاتھ چٹے ہیں، تہاڈی بیگم خوبصورت ہے، تہاڈی بیگم سمارٹ ہے، تہاڈی بیگم دے چہرے تے رونقاں ہیں، تہاڈی بیگم دا چہرہ نورانی اور خوبصورت ہے، چھائیاں تو پا کے کسی قسم دے داغ تو پا کے اس دی وجہ صرف وہ گھر ماسی ہے جڑی کام کریندی ہے. القاسب حبیب اللہ، یہ ہیں وہ کسبی لوگ جنہاں دی وجہ تو ساڈیاں نیندراں ہیں، جنہاں دی وجہ تو ساری زندگی دے وچ رونق ہے، جنہاں دی وجہ تو ساری زندگی دے وچ سکون ہے. ایک لحظے کیتے، ایک لمحے کیتے یہ سوچ کے دیکھو کہ اگر تہاڈا کسان کوئی نہیں اس دنیا تے، تہاڈی زراعت ختم تھی گئی، اور جتھے زراعت ختم تھی ونجے روزی روٹی ختم تھی گئی، اور جتھے روزی روٹی ختم تھی ونجے اتھے انسانیت ختم تھی گئی. کیا کرے سی اتھے کوئی صنعت کار، کیا کرے سی اتھے کوئی ساہوکار، کیا کرے سی اتھے کوئی ریسٹوکریٹ. معزز خواتین و حضرات، القاسب حبیب اللہ ایویں نہیں آکھا گیا. اس کا باقاعدہ ایک پس منظر ہے، اس دی اپنی ایک اہمیت ہے. سارا کسان بہت اہم ہے، سارا مزدور بہت اہم ہے، سارا جتنے بھی محنت کش طبقے ہیں سارے اپنی اپنی جگہ تے دریچہ بے صدا کوئی نہیں ہے، اگرچہ بولتا کوئی نہیں ہے. صنعت کار مر ونجے فرق نہیں پوندا، جے 100 مزدور مر گیا تو فیکٹری بند ہے. اس دے نال ملحقہ، اس دے نال منسلک کئی خاندان برباد تھی گئے. دنیا تو مزدور ختم تھی ونجے، مزدوری ختم تھی ونجے تو نہ ساریاں اے خوشیاں راسن، نہ سارے اے کپڑے راسن، نہ ساریاں اے رونقاں راسن، نہ ساریاں اے تقریبات راسن. ساری جڑی آکڑ تے گردن دے وچ سریا ہے گچی ہلدی نہیں پئی مڈوں، یہ سب کچھ ایسی طبیعت ٹھیک تھی سی آنے بگے نہیں کھلاسن. ہورے ڈورے تھے ودیو سوں ساکو سجنا کچھ نہیں، ساکو ڈسنا کچھ نہیں. لہذا معزز خواتین و حضرات، میری انتہائی ہمبل ریکویسٹ، کوشش، کاوش اور اپیل، نو ڈاؤٹ کہ ہر انسان دی اپنی جگہ مکمل اہمیت ہے، اس تے کوئی دوچی رائے نہیں. میں اس سے کافی وضاحتی بیان اپنا دے چکا، مگر جیڑی مزدور دی اہمیت ہے، جیڑی محنت کش دی اہمیت ہے، جس کو قرآن پاک نے وضاحت نال بیان فرما دیتا، وہ اپنی جگہ مسلم ہے،
اندر تے کوئی دوجی رائے تھی نہیں سکتی، اس کو کوئی رد کر نہیں سکتا، اس کو کوئی چیلنج کر نہیں سکتا. لہذا کوشش کرو کہ تواڈے گھر دے وچ جڑا ملازم ہے، تواڈے گھر دے وچ جڑی ملازمہ ہے، تواڈا جڑا کسان ہے، تواڈا جڑا مزدور ہے، تواڈے وسیع وچ جنہاں کو تساں کمی آدے وے، دراصل کمی اس سوچ دا نہ ہے جڑا انہاں کو نیچ سمجھدا ہے. یہ سوچ رکھن والا خود کمی ہوندا ہے، کیونکہ وہ کو فوبیا ہے، وہ کو کمپلیکس ہے، بلکہ وہ خود احساس کمتری دا شکار ہے. کہیں کو اگر وراثت جی کو مربع زمین مل گئی، اندر چوتھا کمال کیڑا ہے؟ میں کو یہ دسو، کمال تو اس بندے دا جیڑا شکر دوپہر محنت مزدوری کریندا ہے اور 500 اٹ چاہ کے 5ویں منزل تے ویندا پی خون پسینے دی کمائی گھر گھن کے آندا ہے، اپنے بالاں واسطے روزی کماندا ہے. یہ اصل کمال ہے. یہ ہے قابل قدر شخص، اور اس دے ہاتھ جڑے گولڈن ہینڈز ہیں، اس دے ہاتھ سونے دے ہاتھ ہیں، اس مزدور دے جڑا عمر رسیدہ ہون دے باوجود، نحیف تے کمزور ہون دے باوجود سیمنٹ دی بوری چاہ کے 6ویں منزل تے 8ویں منزل تے بیچارہ چڑھدا پے، اور اس دی بنائی ہوئی محنت اور اس دے خون پسینے نال کھڑی کیتی ہوئی بلڈنگ وچ تساں مزے نال زندگی گزریندے وے. کدا اس دا پس منظر بھی سوچا ہے؟ کدا یہ بھی سوچے کہ وہ دے سر تے چھت ہے بھی صحیح ہے کہنا؟ معزز خواتین و حضرات، اس ساری گفتگو دا لبے لباب یہ ہے کہ اسا کو اپنی سوچ بدلنی پوسی، انہاں طبقات کو عزت دیونی پوسی، انہاں محنت کشاں کو سر تے بلاونا پوسی، انہاں دی اہمیت کو سیمینار دے ذریعے، ریلیز دے ذریعے، پریس کانفرنس دے ذریعے، مائکروفون دے ذریعے، ریڈیو دے ذریعے اجاگر کرنا پوسی، تسلیم کرنا پوسی، تاں وان کے تہاڈا معاشرہ جنت نظیر بن سکتا ہے. اگر انہاں کو معاشرے چوں کٹ دے وہ پچھا بچدا کچھ نہیں، نہ تساں بچ دے وے، نہ اساں بچ دے ہیں، نہ رونقاں بچ دیاں، نہ ساڈے چہرے تے یہ مسکراہٹاں ہو سن. لہذا میری گزارش ہے کہ تواڈے گھر دے نزدیک تواڈی وسطی جڑے محنت کش لوگ مختلف طبقات نال وابستہ ہیں، انہاں کو گکی پاؤ، انہاں کو پیار دیو، انہاں کو اہمیت دیو، اور انہاں دی اہمیت سمجھو کہ ساری زندگی دے وچ انہاں دا کیا رول ہے. اور اگر یہ رول ختم تھی ونجے تو زندگی رکدی ہے، مفقود تھیندی ہے، چل نہیں سکتی. میری گزارش یہ ہے کہ اللہ تعالیٰ دی ذات اساں سب کو شعور دی دولت تو مالا مال فرماوے، اور جو کچھ اسلامی تعلیمات ہے، اسلام نے جو فرما دیتا، اس کو منو ان اپنی زندگیاں تے لاگو کرن دی توفیق عطا فرماوے. اور سارے جڑے محروم طبقات ہیں جنہاں دا میں تذکرہ کیتا ہے، انہاں کو بھی آنر دیونی ہے، عزت دیونی ہے، کیونکہ ڈو رسپیکٹ اینڈ ہیو رسپیکٹ، عزت کرے سو تا عزت مل سی. اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے کروڑاں درود. سلام عز و نیاز، سلام محبت و خلوص و احترام تمام خلفائے راشدین، صحابہ اکرام، تابعین، تبع تابعین، تمام اہل بیت شہداء کربلا
तमाम वली कुतब गौस अब्दाल कलंदर सारे वसेब दे मिठे प्यारे सोने लखीने लोग जिन्होंने अच्छे अच्छे काम किए अच्छी अच्छी